اڙي اوء، اسان جي اڳيان ٽيلر نه ڪندو ڪر، نه ته سبق اهڙو سيکارينداسين جو وسري ويندوئي پنهنجو ئي گهر. هڪ ته اسان پاڻ ئي آهيون ڊينجر، ٻيو وري سهندا ناهيون ڪنهن جي ٽر ٽر. هلا ٿي لئه گهٽ ڪر. چوي سونو ديناري، ڳڙهي ياسين وارو، ماڻهو يا ته پاڻ ٿئي مڙس يا چڙهي مڙس جي ڪلهي. وڇ هميشه ٽڏندي آ پنهنجي پنهنجي قلعي، پنهنجي پنهنجي قلعي. هلڙي قسمت تنهنجا رنگ، اسان به هڪ بي درد سان پيار ڪيوسين، راتين جون راتيون عشق ۾ رناسين، شاعر امير علي، عشق ۾ ڪڏهن کلندا هياسين ته ڪڏهن روئندا هياسين ۽ ڪڏهن شاعري ڪندا هياسين، ڄڻ ڪا هئي ڪا ڳوٺاڻي پري جو اشارو ڏئي هلي وئي. سومرو اڄ به سڪندو آ انهي سهڻن لاء جيڪي مرڪي ملندا هيا مڱري واهي ۾. سومرو چئي الله انهن کي به منهنجي حياتي ڏي، شال سدائين مرڪندا ۽ کلندا رهن، شال سدائين مرڪندا ۽ کلندا رهن. غيرتمند ناهين تون، دوستي ۾ غدار آهين تون، ڇو ته غيرتمند جو اهو ڪم ناهي هوندو دوست ٿي ڪري ٻن دوستن کي ويڙهائي. چوي عنايت کوسو ۽ حاڪم کوسو ڏاجهيري وارو. تون منافق آهين، تنهنجو ڪم ئي اهو آهي ٻن دوستن کي ويڙهائڻ، تون 420 آهين، تون منافق آهين، تون منافق آهين. منافق آن، منافق آن، سڃاڻان. اسان تي وار ڪرڻ وارو صرف نيمڪ حرام دوست نه ٿئي، باقي جيڪو سڌو دشمن ٿي اسان کي مٽائڻ جي ڪوشش به ڪندو ته ان جو سر سسي کان ڌار ٿي ويندو، ڌار ٿي ويندو. هم اپني نوابي اور نوابي والي انداز ڪڀي نا ڇوڙين گي، هم مارفاني هي جناب اور وو ڀي شڪارپور ڪي، هماري شاعري ڪا زهر منافقون ڪي ليي قهر هوتا هي، اري اوئي سن سراج خان صرف شعر نهين ببر شير هوتا هي، ببر شير هوتا هي. بيوفائي ته دنيا جو دستور آ، تو مون کي ڇڏي ڪهڙو ڪمال ڪيو آ، مون کي ڇڏي جن تي ناز ڪيئي انهن ڪهڙو تنهنجو خيال ڪيو آ، مون کي تباهه ڪرڻ وارو هڪ تون ئي آهين، پوء به مان ماڻهن کي چوندو آهيان مقدر منهنجو اهڙو حال ڪيو آ. اهڙو بيوفا جو ڪيان ارمان دوستو، روئي لوڙي ڪيان ڇو پنهنجا زيان. بي درد زماني سور ڏئي ستايو آ، پنهنجا هجن توڙي غير سڀني مون کي ڏکايو آ، ڪنهن ڪنهن جا مان سور ڏسيان مون سان ڪنهن به نه رهايو آ، هتي هر ڪو آهي مطلب جو هتي ڪير نه ڪنهن لاء مرندو آ، هتي قياس نه ڪنهن کي ايندو آ، مون کي سور صدما ڏئي سڀني هتي ستايو آ، افسوس هن دنيا وارن رت جا ڳوڙها روئاريو آ. رت جا ڳوڙها روئاريو آ. اسان جي سامهون اهي ٽيلر ڪري نه گهمندو ڪر، اسان اهڙا مٿي ڦريا آهيون جو اسان جو ڦري ويو بلٽ ته هن تر مون ڇا هن دنيا مون ئي اڏائي ڇڏينداسين. چوي شاعر امير علي سومرو ۽ ڀاء مولائي علي رضا سومرو مڱري واهي وارو، ڇو جو اسان ڪنهن وڏيري کان نه ڊڄندا آهيون نه ڪنهن امير کان ڊڄندا آهيون، اسان پاڻ نوابن وانگر جيئندا آهيون ۽ اميرن وانگر گهمندا آهيون. ڀڄي وڃ اوڌر تي کائڻ وارا. تون وري شينهن جو مقابلو ڪندين، تون وري شينهن جو مقابلو ڪندين.